جاني بيگم، مان توکي شادي جي پهرين رات چيو هو ۽ اهو سمجهايو هو ته مڙس جا راز جيڪڏهن تون پنهنجي دل ۾ دفن ڪندينء نه ته پوري زندگي خوش رهندينء، پر تو ائين نه ڪيو. جيڪڏهن تون مڙس جي جيء ۾ جيء ملائيندينء ته مان توکي پنهنجي دل ۽ جان ۾ جڳهه ڏيندس، پر جيڪڏهن تون مڙس جي خلاف ويندينء نه. ته پوء تنهنجي جاء دل ۾ نه پر جتي جي نوڪ تي هوندي. ڪمال خان! بس! توکي سڏيان. بس ڪمال خان بس! هاڻي گهڻو ٿي چڪو آ. تمام گهڻو ٿي چڪو آ. اڃا به تنهنجو ضد ختم نه ٿو ٿئي؟ هل ادي هل، جيسيتائين ربن ٻڌل آ پاڻ نڪري هلون، جيڪڏهن هو ڇڏائجي ويا ته اسان کي وڃڻ ڪونه ڏيندا، ٺيڪ آ بابا؟ پيرو، پنهنجو ۽ پنهنجي ڀيڻ جو خيال ڪجان. ٺيڪ آ تون گهٻراء نه بس الله خير ڪندو آ هلي آ. بس ادا بس. ڪمال! مان وڃان ٿو انهن کي ڇڏائڻ. پوء ڏسان ته مون کي ڪير ٿو روڪي. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.